بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. اليوم في قناة عبد الرحمن راح نواصل سلسلة تدعيم تلاميذ قسم السنة الخامسة ابتدائي في مادة الفرنسية، واليوم راح نتناول معاكم دراسة نص تريتمون دان سوجي خاص بالبروجي نيميرو 2 زيارة متحف. لذلك ارتأيت أن أقدم هذا لو تريتمون دو سوجي للتلاميذ تاعنا والأولياء تاعهم اللي راهم يعاونوا فيها. هذا هو لو تكست. لو موزي دالجي، نقرأ النص بكل تأني. لو موزي دالجي. Pendant les vacances d'hiver، أثناء عطلة الشتاء، notre école مدرستنا a organisé une visite au musée national des beaux-arts d'Alger. أثناء عطلة الشتاء مدرستنا نظمت رحلة نحو متحف الفنون الجميلة في الجزائر العاصمة. Il est situé dans le quartier El Hama à côté du jardin d'essai. يقع هذا المتحف في الحامة بجانب حديقة التجارب. Sa salle d'exposition est extraordinaire. قاعة المعارض رائعة جدا. Sa salle d'exposition est extraordinaire. قاعة المعارض اللي تعرض فيها الأشياء رائعة جدا. On trouve des objets anciens. On trouve نجد des objets anciens، أشياء قديمة. des tableaux، الجداريات كما هو. هذه هي لي تابلو. les tableaux. des sculptures منحوتات et des statues تماثيل. On termine la visite de tout le musée. أتممنا زيارة كل المتحف. et on finit par remercier le guide. وفي النهاية شكرنا le guide هو المرشد. avant de rentrer chez nous، قبل العودة إلى البيت. quelle belle visite، ما أجملها زيارة. je relis le texte en français، راني شرحته دوك الآن بدون شرح نقرأها للتلاميذ التوعي. Le musée d'Alger، متحف الجزائر العاصمة. Pendant les vacances d'hiver، notre école a organisé une visite au musée national des beaux-arts d'Alger. Il est situé dans le quartier El Hama à côté du jardin d'essai. Sa salle d'exposition est extraordinaire. On trouve des objets anciens, des tableaux, des sculptures et des statues. On termine la visite de tout le musée et on finit par remercier le guide avant de rentrer chez nous. Quelle belle visite. هذا هو النص المقترح. والآن نروح نحو الأسئلة. الأسئلة هي 6 أسئلة. قرب الكاميرا. La question numéro 1. Choisis la bonne réponse. Choisis la bonne réponse. اختر الجواب الصحيح. L'école a organisé une visite au parc, une visite au jardin, une visite au musée. هذا السؤال نقول له السؤال الهدية.
هذا السؤال الهدية اللي يهدى للتلاميذ وعليه دائما 1 بوان، نقطة. اختر الجواب الصحيح. ليكول ا اورغانيزي، هذه المدرسة نظمت. واش نظمت؟ نظمت رحلة لحديقة الحيوانات، للحديقة ولا لو موزي. الجواب ها هو هنا، une visite au musée. يعني وين راه الجواب الصحيح؟ الجواب الصحيح هذا هو الجواب الصحيح. L'école a organisé une visite au musée. المدرسة نظمت رحلة نحو المتحف. هنا نكتب الجواب، نكمل فقط. L'école a organisé une visite au musée. نكمل الجواب هنا في مكان النقاط. نروح لا دوزيام كيستيون. طبعا هذه الأسئلة حول فهم النص. لا دوزيام كيستيون. ماذا؟ Que trouve-t-on dans la salle d'exposition? Que trouve-t-on dans la salle d'exposition? ماذا تجد؟ trouve هي تجد. ماذا وجد؟ ماذا يوجد؟ ماذا وجد التلاميذ؟ ماذا وجدتم في القاعة المعارض، في القاعة اللي فيها المعروضات؟ واش لقينا؟ نبدأ الجواب منا. هنايا نحيد السؤال. dans la salle d'exposition. dans la salle d'exposition on هو لو سوجي on trouve. نروح للنص وندور على الجواب. كيما راح واضح. dans la salle d'exposition on trouve on trouve des objets anciens, des tableaux, des sculptures et des statues. طبعا الجواب راه في النص، ندور على الجواب في النص. نكتب الجواب. On trouve des objets anciens, des tableaux, des tableaux et aussi des sculptures المنحوتات و دي ستاتو التماثيل. طبعا الجواب هذا هو هنايا في النص. هذا هو كامل. هذا هو الجواب كامل. نروح الآن للسؤال الثالث. نقرب للسؤال. Relève du texte un indicateur de lieu. Relève du texte un indicateur de lieu. Relève du texte un indicateur de lieu. استخرج من النص مؤشر مكان. Un indicateur de lieu. Un indicateur de lieu. وش معنى un indicateur de lieu؟ هو مؤشر مكان ولا ظرف مكان، فوق، تحت، أمام، بجانبي، وراء، يميني، يساري. هذا هو يقول له un indicateur de lieu. يوجد في النص الكثير منها. ندي وحدة. كاين
هذه دون هذه أشهر. وكاين أكوتي، كاين أ يو أو، كاين أفون قبل. ندير دون هي المشهورة، ولا ندير أكوتي ثاني جوست اللي درتها. هو قال لي relève de texte un indicateur de lieu. Alors un indicateur de lieu c'est dans. نكتب بالأحمر باش تبان dans. J'écris bien le D. Dans ou à côté de. À côté de aussi. AU ثاني. الأشهر تاعها هي دون وسط، أكوتي هي بجانب. نعاود ان انديكاتور دو ليو هو ظرف المكان، فوق تحت أمام وراء، هذو هما سون دي انديكاتور دو lieu. La question numéro 4. Entoure le verbe et souligne le CCL dans la phrase suivante. Entoure le verbe. حوط على le verbe. Entoure le verbe et souligne le CCL. Le CCL ظرف المكان، الجملة الظرفية المكانية dans la phrase suivante. Le peintre expose des tableaux dans la salle d'exposition. Le peintre, c'est le sujet. Après le sujet, je trouve le verbe. Voilà le verbe. واش ندير له؟ j'entoure. Expose, c'est le verbe. الآن souligne le CCL. كي ندير باش نلقى لو سي سي ال؟ لو سي سي ال يجي من بعد ان انديكاتور دو ليو. كي نشوف لانديكاتور دو ليو من بعده يجيني سي سي ال. ها هي وين دون، ايا من بعده سي سي ال. سي سي ال. فوالا الجواب. طبعا راني دايره في القناه درس تاع سي سي ال، اللي بقى يشوفه يهود لي فيديو يلقاه. La question numéro 5. Un tableau ancien. D. 1. Le pluriel c'est D. Tableau se termine par E, A, U. Le mot qui se termine par E, A, U au pluriel se termine par X. Tableau. Tableau. Tableau se termine par U, E-A-U, au pluriel se termine par X. هذه الحالات الخاصة تاع الفرنسية. Je n'ajoute pas S, j'ajoute X. Ancien, j'ajoute S. J'ajoute S. Alors, un tableau ancien, des tableaux anciens. هنا ندير اكس وهنا ندير اس. علاه درت اكس؟ على خاطر لي مو كي سو تيرمين باغ او ا يو او بلوريال سو تيرمين باغ اكس، كيما درابو، كيما باتو، كاع اللي يكملوا ب او ا يو او بلوريال سو تيرمين باغ اكس، ما يكملوش افيك اس. La question numéro 6. Mets les verbes entre parenthèses au présent. هذا الفيرب اللي راه entre parenthèses ديره au présent. Ça c'est un verbe de premier groupe et ça c'est un verbe de deuxième groupe. نبدا بهذا باش نصرفه. واش ندير؟ جو ريليف لانفينيتيف، نقلع لانفينيتيف ونكتب qu'est-ce qu'il reste. rencontre. عندي le prénom il avec s, alors j'ajoute ENT. Le verbe de premier groupe. Pour le verbe de deuxième groupe, هذا هو le verbe finir. ha fini. نقلع l'infinitif. نقلعها l'infinitif hier. C'est un verbe de deuxième groupe avec le prénom. Nous, j'ajoute I, double S, O, N, S. Voilà.
هذا بالنسبة للتمارين. الآن نروح للوضعية الإدماجية. La production écrite. Complète le programme de visite au musée avec les mots suivants. كمل هذا الجدول، كمل هذا الجدول باش نكمله بهذه الكلمات. هي الغالبية في الوضعية الإدماجية ما يعطيناش ان اكزرسيس كيما هكا، ويقول له اكتب وضعية إدماجية على فيزيت دو موزي، زيارة متحف. راني دايره انا في قناة فيديو اخر بامكانكم تطلعوا عليه وتشوفوا الطريقة. نقرا لي مو. Galerie des sculptures، معرض المنحوتات. 17h30 peintre algérien، رسام جزائري. 30 décembre des tableaux، الجداريات. le musée national Sirta، المتحف الوطني سيرتا. le samedi arrivé à 9h30 à Constantine. 10h30 visite de l'atelier des peintres pour voir. 11h visite de la terminée pour voir des statues. 11h30 rencontre avec un. نركز الكاميرا هكا على لا برودكسيون إكريت ودوك نحلوه مع بعضنا هذا هو الوضعية الإدماجية. راني le samedi 30 décembre arrivé à 9h30 au musée national Sirta à Constantine. 10h30 visite de l'atelier des peintres pour voir les tableaux. 11h visite de la galerie des sculpteurs pour voir des statues. 11h30 rencontre avec un peintre algérien. Voilà, هذه هي la production écrite. في آخر هذا الفيديو نتمنى لكل تلاميذي التوفيق والنجاح، وكذلك الأمهات نتمنى يفرحوا في نهاية هذه السنة الدراسية. دركنا نحط لو سوجي ماهوش لو سوجي فيارج، ما فيش الحل اللي باقا تدير كابتور عليه ولا تدير انجستري عندها. والى اللقاء في فيديو آخر بإذن الله تعالى.